مزید تفصیلات دئیگ ءِ واستہ بشیر بلوچ لائن ءِ سرا موجود ایں۔ جی بشیر۔ سرا کسے جی۔ پولیس ءُ کسے ڈاکو درمیان کسے مبینہ مقابلہ بیتا، ہما مقابلہ نتیجہ ہم کسے احمد علی جکھرانی نامی کسے یک کسے ڈاکو کسے سرنگ زدہ ماختو ما زخمی بیتا، ہمائی کسے پولیسا کسے دستگیر کتا۔ جدیں کہ پولیس ہمیں گوشگا، ہمیں کسے جدی منی ایس ایس پی گو ہوار بیتا، تو ہما ایس ایس پی گوشگا، ہمیں کسے پولیس، ہمیں ڈاکو کسے تقریباً پنچ کساں ہما کسے واردات ارادہ مشتاشن، جدیں آ کسے پولیس are دیتا، تو آ کسے پولیس کا کسے تیرگواری کتا، ہمائی کسے جوابی فائرنگ ہم کسے یک ڈاکو یار کسے گولی لگی، تو ہما کہ زخمی حالت ہم گرفتار بیتا۔ جی۔ باقی چار کسے ڈاکو کسے فرار بیگ ہم کامیاب بیتا۔ جی۔ دستگیر کنوکیں کسے ڈاکو آئی کسے ہمیں کسے اسلحہ برآمد بیتا۔ اور ایس ایس پی ہمیں گوشتگا ہما کسے مختلف کسے کیساں تا کسے پولیس are کسے پولیس مقابلہ کو اواریا کسے ہما کسے مطلوب ہے۔ دومی ڈاکو دستگیری کنگ خاطرہ کسے ہما علاقہ کسے ناکہ بندی کتو، ہما دا کسے سرچ آپریشن لگے، ہما ایس ایس پی گوشگا ہما جلد گرفتار کنو۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ۔ بشیر بلوچ مارا اپڈیٹ کنگ بوتگ، جیکب آباد صدر پولیس ءَ گوں ڈونگ ءَ مقابلہ بوتگ، یک ڈونگے دستگیر کنگ جبکہ چار جستگ ہم۔